मोहब्बत में मेरी चैन से जीना लिख दे डूबे न कभी मेरा सफीना Yeah.
بس ایک نظر کا سوال ہے یا مصطفیٰ یا مصطفیٰ یا مصطفیٰ یا مجتبیٰ ارحم لنا ارحم لنا دستِ ہما بیچارہ را داما تُئی من آسیم من آجزم من بے قسم حالِ مرا یا شافائی روزِ جدا فرسان تُئی اے مشک بے زمبر فشا اے کے نسیمِ صبح دم اے چارگر عیسیٰ نفس اے مونی سے بیمار غم اے قاصد فرخندہ پہ تجھ کو اسی گل کی قسم ان پہ آئی حسبا یومن الى ارض الحرم بلغ سلامی روضتا فیہ النبی المحترم ہم یہ بے قسم کیا کہے گا جہاں آپ کے در سے خالی یہ در جائیں گے ہم یہ بے قسم کیا کہے گا جہاں آپ کے در سے خالی یہ در جائیں گے کوئی اپنا نہیں آپ کے در پہ فریاد لائے ہیں ہو نگاہ کرم ہو نگاہ کرم ورنہ چوکھٹ پہ ہم آپ کا نام لے لے کے مر مر جائیں گے سر سے پینے چلے یاد رکھو اگر اٹھ گئی ایک نظر وہ نظر یاد رکھو اگر اٹھ گئی
मुश्किल है आका किधर जाएं आप ही घर हमारी खबर आप ही घर हमारी खबर हम मुसीबत के मारे हमारी खबर हम